طعني هبلنا باستفلالي كنا عالم كينكم مكتتال واناوي زعبا إتبي تقرنيان تركبوا كلكم زي واناوي زعبا بب سومنو بزي علتنا باخم زقرب مدبيو استفلالي أجنداتنا على زعل المدبيو نلوميون سلسته زعباتات حيزنا كارينا لنا تحد زعبانا فصاصمات شعب توارح أبيات عيو منغستي زخون تي مبل كالاينا خاك انها تسمون حمامات بزملكت كخونيو كمون مبل سالساي مسزي تاساسيرو بعل تنسائن باهلي متحققازن انتاي يمثل زبل كنعلل ابزي اب استوديو ترخيبنا لنا مسالحتي فساها مبراهتو كمون انا جيتاتو علمو حابيناكم كنصنحنا سناي مكتال نكونلكم تمنيتنايو سنة مكتال دقيمنا نكون لكم تمنيتنا أيوة قعدة متأخافش قعدة عن صنع حاجاتها أفصل ما تشع التوارح أبيات عيو من قستي بزملكتنا مجمرة أجندنا أيوة أبيات عيو من قستي ببقوانو ناي سلس توارح ناي تشع التوارح نبلا ناي مجمجام بهالله حزقة خم فلت أب إثيوبيا درجة كلن كبهال بذكاء ناي أبيات عيو من قست فيدرال أفصل ما جمجام تشع التوارح نكايدا ينزلوها تاي سريحن تاي تنكرا غونينيرون انتاي كدخم غونينيرون بزبلين زغمغما تي تنكر غونن كابوز حشا معبيلن وي كم زلو حيزن كقصلا تي دخم غونن دما معبيلن كقصلاين زي غمغام زكيدو زلا كل غزي بتلمي وي كع ببلان مغعز عوت نختخون يحجزيو اب كلهم زفراتنا وي دما اب كله ناي دق سبات هيوتون كوم بتلمي مغعز نا فلخا بعمتات كون يخل باورح كون يخل زي استلمديو حزقع كم زي نعزو زلنا لو مقنا اب فيدرال منغسي زلوا ابيات عيو بؤنا جمجماين زلوامو كمي تعذيب كايو هو تبع الله حاجاتاچو كم تقدم كل زغلص كايو قدما مينستر دكتور ابي احمد ابو استرخولي يتم ابيات عيو منغستي جمجم اكايدا قنن بفلاي تم بوانانت تقرت استوهاهم تي ممحايش هاجر بقل ماكرو قطبا زبحال تي كاندي نايت هاجرون ناي ايكونومي عمدون سلازخونه اس مسرت كيت تغيرو استخيدو غمغماتات لو زين من تايوم زكايدو زلو مجمريا تلمي سنادا تلمي توم زنور ناي قطبا عمدتات بنتاي تاي وسيخنا لهم وين تاي محيشنا لهم تاي تلمي حزنا تاي خنعوت لنا زبل تلمي الله بمستر بلان تسناديو زقرب زيتي مفراينت نمعباي يتحدث كاندي مخنيات تغيرو زقرب بخالاي دما نحن قطبا مسفحفح ويم دما امونغو تكالات يكون مس حاجرات مس غربابتي بفلاي افتزوا زولو كمون مس عالم زولو نحن حناي قطبا ان مسفح توهايلو زي سنادايو كباباوي انفستمنت بون متبعيو تي زكار زولو تريفورم لبال ممحيش قطبا هاجر بوكل ماكرو قطبا زبال مالتي كاو كباباوي انفستمنت لنا عقم فصام منغست بون نمعباي بوبيلو زم وانا زبالو سيكترات وي وانا زبالو ناي قطبا عمدتات اندحر زحشه لو طمصيوم تي وانا ناي منغست من فصام عقم ون بو لك ايكونومي ويم قطو اندحر عاويت منغستي زي نمعباي توهيلو تحاسبو ناب تكبار تاعتيوم زنوريوم زي ممحيش ماكرو قطبا افصاصمات شعان تورحي كم تقدم زولنايو ابز حلفه تجمجيم يفتجمجام كم استقلت عوت فتات ما خمس نورون بزحت زبرتات وعزت توابع وصيتات كم زنورون إثيوبيا بزحت يوم بيت عيوتات تم ناي قطوع من محياش غيرا بقولك عدما فتات ما بمينستر بلان أبيلو قرب كله دكتور فصمة صفا مالتي هو لمعاتن قرب كله زحش فتات ما نيرؤي توهيلي تم بفلاي حمشتيهم في القطبه زبحالو لو خزي كم وانا تخرت منغست غيرو زقربهم لو زياتهم تايوم اب حرشا مانفاكتشرينغ عندما مفراينت زبحال معدن توريزمن ديجيتال قطبان زبحال يوم زياتهم مجمريا زنورو ملعل تغيرو بدحريو كاوزي تلعلنا لابيك نبصح لنا لابيك ننطر لنا ولا لابيك نسغر لنا زبل افت تلمي تقميطو حزتي تلمي فصم كافطاص مخغمغم كله بنات شعان تورح دما زحشه زتبابع سرحت ممحياشات خمس تغورو لم وين كم زترئ بفلاي قدم كبل البرلمان ونمل علينا يزي مخفتنا يزي عمد كرا خلو شمونت نت 400 تاوي نمعباي تلمي تتحيزو منبارو بقطبا مالتي زذكريو زي تنبيعيو غنا
بخيد دما تم تلمتات مسرت ناقبرك ببيت شعان تورحو هم تلو الخايب بسلس تورحو بشدش تورحنا تجمع تقد كله ناي عمت مول خلا دما تحز اللفت أسمع كاو زايد ويم كاو زحشة كون كم زخيل المبر كاو زحتة كم زي يخون زحشة فت أسمع خمس الله أفتي جم تلعيلي بفلاك قدام مستر دكتور أبي أحمد أبسترخولو زنورة جم أفت ما تشعان تورحي زحشة ويم متبع زبال وصيد تاريخي ويو بلكع سريحنا بز سرحنا يلكع دما بز عارنا يلكع دما وصيد تاريخي ويو جنزي أفتي مدرخ مالتي خلوه خلو جنز وصيد تزي زناقعنا ويم دما لدحريت قبلنا كون يولون زحشة أفتات ما مزجنا لنا خوت لعلنا دما نزحشة لوطي من ترك نتقم ولا نازل ريتون هو من يرمي مو زي زملكت حدا دمص لنا تدمصي تخاتلنا نملسمو خنقصلنا وقعنا صبو يزتن يورون يسرا فصاصم سنملكت بتوسنا درجة أفزت ما سرحت شعنت أوارح تنرئي بزتوسنا بركي أبالات كابينة أبا وش تعمد كحوت ويك بائلة كابزا أمنو زي مزقمنا يوصيد بتعميز العليو تعري عاوت يولديو بمسعرنا بمتكامنان بتلمنا لكع وصيد نمرأي كيلناينا قندما عاوت مليسو نتعري قتليو سمير الليو اتي زحسب كوو تعواتاي خوين الليو زبل حيلي يسنفيو نعاود سعر قتال انت خوينو توسخ سعري ولا دغيرنا متكام انت خيلنا اب زقصلو سلست عوارح لعلي زحسبنا يتلمي كنعوت نخيلنا نزقص العمت سرحنا ممكس زخون وصيد كنركبينا أما كتال واناوي زعباكم تركبوا حزون مسانا صحنو قدم قبل كمزي قدم مستر أبي أحمد زقلصو تحز ترخيبو زلو عاوت ولا كوا صبو انتخونه جن تعويتنا نايلكا خدقس يبلو لعليو كسرح كالالو يوتي ملختي دحريون كوتاس استفلاليو ابيات عيون دم جمجمم زلو تي حفشاوي جمجامي بمنستر بلانن لمعدن قريب زلو مغنياتو تي تكالنسو ناي كم هاجر يو بلان يوص بلان لمعدن يو منستر بلان يوص تاي تسريحو تاي تسرحن كاي جمجم قدم كبل كنقلصو خم زلنا منستر ገንዘቡን ከሚኒስተር ደረጃ ዘقربو እንትናለና እስኪ ንሱ ብዝምልከቱን ተቀጽል ትخيلها قرم تستمع ممحاش ماكرو قطبا كاب زحلف عمتات زحشه وصيت كم زمزغبه افتي جمجام ناي سيكترو وي من ناي مينستر بيت عيون مجلسي هو سلازنورو خمت زولكايو مينستر ገንዘብውን احمد شيده مالتيو زحشه وصيت كم زتمزغبه قليصم نيرميوم بفلاي ابشر فوص عداغا زمرحن كون تغيريو شرف وصاي قدم كبل زي تصلم عداغا زبال بتعمي فتنا منبارو منغستون كم هاجرون فتنا منبارو ذكري زين مفتاح توهيلو تناي تصلم عداغا ويم بلاك ماركت زبال مفتاح توهيلو عداغا زمرحو تمن شرف وصاي نكهلي منغستي بتلمي لا بتكبر اتيو الزفر ولك استفادالي تكالاتون ونخصاتفو ناي شرف وصاي سرحو زخول مالتيو كمون بغيري ناي بانكتات استفالالي ناي فاينانس تكالات كنا بزعات نقاط في كبر لأيو سلازي زي تاتي دمر اخر اخرلو زحشة فتات اسمع كافتو زنورنايو حزي نايصع داغان مشغغار ابا صبق برك خمن لنا يوم اتو احمد شدي قليصم نيرم بفلاي نابرا مخبار دما زقبابه زبحال نمفتحون استخيد رحقات بتعمي وصيتاوي منباريوم قليصم نيرم قدم حجي ببلاك ماركت وي دما بصلم عداغا سب يزرزر نيرو كابو صايخ مصخلو بيدو حيزو يمصمو تي ناي بانك ترانسفير خابو وصا بزخونه مقدي زخيد نيرو مخناتهم بصلم عداغا زلعله ناي شرفي اتاوي يركب سلازنبره حزقن كفوت سلازخونه استفلاليا تكالات بچرتانا اتوا نعو كسرحا سلازتعدمان بستناي بانك دما باراليلي تمساسالي سلازخونه سو تسبتاي زدل حزي افتناي بلاك ماركت مچبربارون عليو فورجيد زخونه انتاشمو كبو يخلو ገንዘብ كبو يخلو كوتاس زي متممانات አለው مكحاد አለው ገለ እዚ ግን بقطታ ببانكنا امصو حزوم زيغاታት abstafላልዩ ሃገራት ዘለው ኢትዮጵያውያን በብዘለው ዓዲ ኮይኖም ኣብ ኢትዮጵያ በባንክ ንخلخو ይኾነለው ምክንያቱም ፓራሌሊ ተመሳሳሊ ዝኾነ ታይሽሙ ስለዘሎ ሶ ሕጋዊ ዝኾነ ገንዘቦም ከይጠፍአ ከይተጨነቁ በባንክ ሕጋዊ ብዝኾነ መልክዑ ንቤተሰቦም ይኹን ንባዕሎም ንኢንቨስትመንቶም እዮም ዝገብሩ ዘለው ሱን ጽቡቕ ታይሽሙ እዩ ክትቅጽል ትኽእልኻ ተከላት እሱ ጥራሕ ዘይኮነስ ናይ ገንዘብ ዝውውር ንባዕሉ ኣብ ባንኪ ስርዓት ብዘለዎ ወይ ውሕስና ብዘለዎ ተዘጋውን ተገንዘቡን ኣብ ናይ ባንኪ ወይ ናይ ፋይናንስ ስርዓት ብዘለዎ መልክዑ بستزواور لك انت هاجرون عوي ربح يزلوا حدا نفس سرعتنا ناتلنا
كلاي تجنزب كبنك وصاي ويم منجست كاب زفولطو منجستي كاب ززواورو وي ابناي منجست خازنا كاب زواور لعلب دغ اندحر كوينو نتي نهاجرون صوتي حدقاي نيرو هو زفتر نيرو سلازي زي بزفتح ملكعو بانكتات ببكيزيو تمنا وصا اتناي شرف وصا زرزرلو ويم شرف وصاي مسرح الله خوينلو سلازي سو عاوي لوط يوزو عامت زي كاب زتمسغو لوطታት ኢሎም እዮም ገሊጾም ነይሮም ትናይ ምስናይ ምኽባር ናብራ ተታሒዝውን ቲ ብጣዕሚ ዝፍትን ዘሎ ብፍላይ ፍርያትን ኣፍራያይነትን ኣብ ሃገር ብምስፋሕ ወይ ብምውሳኽ እቲ ዘሎ ናይ ናህሪ ዋጋ ንምቕናስ መንግስቲ ብሰፊሑ ጻዕሪ ይገብር ኣሎ እዚ ምስ ቀረባ በከባቢኡ ዝረአ እንደዚ ክፈትሕ ተባሂሉ ድማ بقت عداقين تي حارستاي ومتفراين نخرخو ناتجبره أبى سرناي زترئي الله أبى سرناي بفلاي سرناي حاجاي بسفيحو نمفرايل تجبره خير الله سلازي زي بدمرو خرق الله أبى زحلف عمد وصيتا ومبارو أتو أحمد شيدي أب مجلس يوم جليس أمنا نيرم مزيد تتحزبون حدا حوريت علينا سوسي خلنا نمسا በታሪካችን ትልቁን የኢኮኖሚ ሪፎርም ያካሄድንበት ነው አንደኛ በታሪክና እቲ ዝዓበ ሪፎርም ቁጠባ ምስላት ዝኽኣልናሉ እዩ በቀዳምነት ተመን ሸርፈ ወጻኢ ዕዳጋ ዝመርሖ ክኸውን ዝገበርናሉ بركي ببركي خنتات عداقا كوسن تمن ولد زيقنوحو بوليسي جنزب بايتا كتحز مقبارو كمون عداقانا نمعباين وصعينا وصيتاو زخونا كخون زخل بوليسي اتحزا جنزب محنصاص كمون اماراز تاتا معبالة نمسفح قدو الكزفر نمعباي زتجمرو سرحتات اتناخيرنا نمقصال زتفلاليو سرحتات ريفورم بايتا زحازلو عمتي نيرو بمدى فتاز ما معبالة تنكرو وصيت زعترنا ليو زغبابة بمكوز صار مدايون حوت سراح تسريحيو مس حرشا زي تتححزون منستر حرشا قرما أمنتي صفح زبالة مبريه بمنيرهم سكين السوب زعباون تصبوا الله هو عبا بجت عامة خلتش عن 10 شوعات عامة مرد بمداي حرشا أبزي عامة زي شكعت التقم جيمز والله أبزي نحلها فتشعن توارح زنار فتاتما شدشت 110 مليون كونتال فريات كم استرخبا يوم مفتي مجلس يوم مفتي كم قامون استتحز مالتي زي تايم مس حلف تشعن تورحي انت نتصر ناي 100 مليون كونتال حلفي ويم دما حلفا خمس له خمس زايده زي تفرياتنا فراينتنا او حرشا زي تبحالتلو سفيح مريت طرح محراسن مشفان طرح زي كونس افتم قند زبحالو زراعتي زلو فرياتنا فراينتن كاب غزي ناب غزي نا معبله يمص مهلاوي غليصم يوم زي بفلاي مزيت تحيزو قدم حزز تلمده حرشا كبحال كله بفلاي فتم قند زراعت زبحالو كرمتاوي اوزناي كرمت طرحيو بز تلمده نير حزي بتناي مسنو حاجاي ابستفلالي حملتن فرامرن وسيخو تم قند زراعت زبحالو خم سرناي كعب سفيعنا تسرحه ابها هاجر زحش لوطي مص مهلايو دكتور جرما امنتي مستر حرشا مالتيو هذا مجلس يوم جليصم نيرم يوم بفلاي مس حرشا تتحاحزو حزي نحنا ببهلنا كاب ناي عور حرشا نموصا ايو بدرجه منغست تسرح زلو مخنياتهم بابعور حارسكاتهم حارستوت لفعت يلفعو تقلبتهم تزلفعوا الفعتون كندو زاكل افراينت يركبنا ناب زمناو قير كحزتي تبتراكترات محراس تي بكومباينرات مكابوي دما عود مئتاو بماشينات مالتي حزز ببركه هاجر منغست تخرت غيرلو حرستوتنا كاب بحلاو حرشاو صيم اب زمناوي نكسرحو زيون منغستي كم هاجر دما زحشي افراينت نكركب يو تخرت غير زسرح زلو زيون كبرتات عزغبو ايو توم فلاي ابقل كبابتات استمال از بحال ناي ماشينات ناي تراكترات كوني خليو كومباينرات كوني خليو كوتاس نحرشا يدليوم زبحالو كلهم زي بصحلهم كبابتات ونخبصحو يو تي تصفا زغبر سوب زملكت فيديو تقتاتلنا نملسينا بمري صفات بچا سايهون بمرت بصفحة مريت طرح كيكونس مهرت قند زراعة طرح انترقحنا كابز حلفة مساسلاي اوان 550 مليون كونتالينا اكيبنا ابز حزنا يعمد كنا نابا 610 مليون كونتاليو زي مالت 100 مليون كونتال ابا اوان قوعي طرح يكب كابز نبره وسخلو مالتيو ابز حلف عمت قوعي 122 مليون كونتال سرناينا افرينا نيرنا لمعامت 152 مليون كونتالينا افرينا 30 مليون كونتال توسخ مهرتي تاكيبيو بزيد ما كافت المقوعنا نزفر حرشا زتوهب عبيت هاجراوي ناي معوات لؤخ كابز تتلمن العلي زتسرح سرح له
تملسنا مسئنا لنا كبرات تختاتل تيامكتال واناوي زعباكم تركبوا حزد ما ناب كالاي اجندانا خنسجرنا نسون سمونا حمامات بزملكت حد حسابات كنا العلينا سمون حمامات كاب تاريخو كم دهساس كن قبرو لنا سمون حمامات زبل قال سمونن حماماتن كاب زبلو كلتك على تتحازيو سمون زبل سمنا كاب زبل نايجز قال صرخ بقوينو ترجمو دما شمونت غيرو مالتيو حمامات زبل قال دما حم كاب زبل نايجز قال زي ترخبو خوينو ترجمو دما حممه مالتيو حمام زبل انت بزح قاع حمامات زبل ترجمي هلو يبل مصحفه سواسو وقص قالات على كاكيدان ولد كفلي اب شحنت شعته 248 تنقص مالتي يزركب سمون حمامات نتنبل دما ناي حمامات قنيات زبل يخون بحافشا ترجمو مالتيو هوسانا فرقليتي كساب تنساي فرقليتي زلو معلتات يوم سمون حمامات تباهيلهم تتحيزهم زلو سمون حمامات زبال قدم كبن كل نغرصهم صنحنا سمون حمامات غويتانا مدحنا يسوع كريستوس دق سبات مدحان انتبل بغزا فقادو زي تقبلوا مكراتات حسبنا بصوم بسجدات بحزن بخياتن ناب እግዚአብሔር እንቀርበሎም ዕለታት ዮም ማለትዩ እቶም ዕለታት ከዓመ ዘከርታ ዓመተ ፍዳን ኩነን እንተገረም ይወሰዱ ሰሙን ሕማማት ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ንዓለምን መድኃኒ ብብሎም ደቅ ሰባት ካብ ዲያብሎስ ማእሰርቲ ንምልቃቅ ካባርነት ሲኦል ናጻን ሙጻ ፎቲዩን ፈቂዱን ዝተቀበሎም መከራታት እንዝክረሎም ወይም እንሐስበሎም ማዓልታት ዮም ማለትዩ እዚ ማለት ሰብ ምዃኑ ጥራሕ በመውላዱ አዳምን ሔዋንን ብዝፈጠርዎ ስሕተት ወይ ድማ ይትብልዑ ዝተባሃልዎ ጽበለስ በመብልዖም ንረኽቦ ዝነበርና ጥፋኣታት ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ወሪዱን ዓና ክብል ዝሰረየልና ማለት እዩ ሰሙን ሕማማት መዓዝ ተጀሚሩ ንዝብል ነብዩ ኢሳያስ አቀዲሙ ኣብ ብሉይ ጊዜ ማለት እዩ ነገረ ምስጢር ሕማማቱ በመንፈስ ቅዱስ ተገሊጽሉ ውእቱ ነስአ ደዌነ ወጾረ ሕማመነ ንሱ በሐቂ መከራና ተቀበለ ሕማምናውን ተሸከመ ክብል ከም ተዛረበን ሰሙን ሕማማት ምኽባር ተጀመረ ድማ ካፈላማይ ሚእቲ ክፍለ ዘበን ምዃኑ እዩ ታሪኽ ዝገልጽ ታሪኻዊ አመጻጽኣ ሰሙን ሕማማት እንድሕሪና ድማ ካብ አቦታትና ካብ ቅዱሳን ሐዋርያት ጀሚሩ ዝመጸዩ እዚ ድማ ግብረ ሕማማቶ ኣብ መቅድሙ ከም ስዕብ አስፊርዎ ይርከብ ወይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ተፈልዩ ተላዒሉ ንሐዋርያት እንዳተገለጸ ክሳብ 40 መዓልቲ መጽሐፈ ኪዳንን ስርዓት ቤተ ክርስቲያንን ከምሮም ድሕሪ ምጽናሕ ኣብ 40 መዓልቱ ድማ ሐዋርያት በአንብሮተ ኢዱ በመቀማጥ በመንባር ማለት እዩ ሸይምዎም ባሪኽዎም ከም ዝኣረገ ኣብ ማርቆስ 16:19 ከምኡን ኣብ ሉቃስ 24:52 ኣብ መጽሐፍ ቅዱስ ተጻሒፉ ይርከብ ማለት እዩ ድሕሪኡ ሐዋርያት ኣብ ኢየሩሳሌም ምስ ዘለዉ ምእመናን ጾም ምጽዋምን ትንሳኤኡ ድማ ምኽባርን ጀመሩ ኣብቲ ሽዑ እዋን ኣብ ጽርሐ ጽዮን ተኣኪቦም ብዝደንገግዎ ስርዓተ ቤተ ክርስቲያን ብዛዕባ ሰሙን ሕማማት ወአንትሙስ ተአቀቡ ወገበሩ ተስካረ ሕማማቲሁ ንስኻትኩም ግን ሓሊኹም መዘከርታ ናይ መስቀሉ መከራ ዝኾነ ሕማማት ግበሩ ኣኽብሩ ክብሉ ኣዚዞም እዮም ይኹን እምበር ሐዋርያት ንስብከተ ወንጌል ይቀላጠፉ ብምንባሮም ኣብቲ ሽዑ እዋን ከም ሎሚ ግዜኡ ኣይወሰንዎን ነይሮም ካብ ሐዋርያት ቀፂሎም ዝተለዓሉ ሊቃውንቱን በዚ ልክዕ ዓብዪ ጾም ካብ 11 ጥሪ ክሳብ 21 የካቲት ድሕሪ ምጾሞም ሰሙነ ሕማማት ድማ ካብ ዓብዪ ጾም ፈልዮም ካብ 22 መጋቢት ክሳብ 28 መጋቢት ብምጾም 29 መጋቢት ትንሳኤኡ የኽብሩ ነይሮም ማለት እዩ ከም ሎሚ ኣብ ዝተፈላለዩ እዋን ኣይኮነን ይውዕል ነይሩ ኣብ ሓደ ዓይነት 29 መጋቢት እዩ ትንሳኤ ኩል ግዜ የኽብሩ ነይሮም ኣብቲ እዋን ማለት እዩ እዚ ስርዓት እንትተሓሓዝ ክሳብ ዘመነ ዲሜጥሮስ 188 ክሳብ 230 በጽሑ ሊቀ ጳጳስ ዲሜጥሮስ ብዘዳለዎ መቁጽረ ግዜ ወይ ድማ ባህር ሐሳብ ብዝበሃል ባህር ሐሳብ ሰሙን ሕማማት ካብ ዓብዪ ጾም ቀፂሉን ክኸውን ተወሲኑ ማለት እዩ ካብ መበል ካልኣይ ሚእቲ ክፍለ ዘመን ጀሚሩ ሰሙን ሕማማት 6 መዓልትታት ምኽባር ናይ ክርስቲያን ስርዓት እናኾነ መጽኡ እዩ ካብ ዘበነ ሐዋርያት ጀሚሩ ዝተደንገገ ቀኖናታት ከም ዘረድእዎ ኣብ ሰሙን ሕማማት ካብቲ ሰሙን ኣብ መበል ካልኣይ መዓልቲ ወይ ድማ ሰኑይ ክሳብ ቀዳም ናብ ሰንበት መእተዊ ጾሙ ኣብዞም ግዜያት ካብ እንጀራን ጨውን ካብ መባልዒ ወጻኢ ካልእ ነገራይ ትብልዑ ንመስተ እውን ማይ ጥራይ ይኹነልኩም ይብል ክርስቲያናት ሰሙን ሕማማት ንከኽብሩ ብሕጊ ዘጽድቑ ድማ ንጉስ ቆስጠንጢኖስ እዩ ኣብቲ እዋን እውን ሓደሽቲ ክርስቲያናት ንምጥማቕ ይመርጽዎ ዝነበሩ ግዜ ዕለተ ትንሳኤ እዩ ነይሩ ነዚ ድማ ክልተ ዓይነት ምኽንያታት ነይሮዎም እቲ ፈላማይ ሰሙን ሕማማት ብፍሉይ ኩነታት ጾሞም ኣብ ዕለተ ትንሳኤ ንምጥማቕ እንትኸውን እቲ መበል ካልኣይ ምኽንያቶም ድማ ምጥማቕ ምስ ክርስቶስ ምሟት ምስ ክርስቶስ ድማ ምትንሳእ ምስ ክርስቶስ ምሟት ማለት ምስ ክርስቶስ ምልዓል ወይ ምትንሳእ ስለ ዝኾነ ጥምቀቱ ምስ ትንሳኤኡ ኣተሓሒዞም እዮም ዘኽብርዎ ነይሮም
يبل قولاسيوس كلتا أب 12 مصحف قدوس مالته حمامات حفشاو مسلو تاي مسل نزبل زي مسل نيرو كتغصل تخيل يخافش صبو بوانا كندوتن تاريخاوي مصاصو سمون حمامات كاب صوم 4 ناي مودعتا سمون مبل شاملاي سمون مبل شاملاي سمون مخاني ذكري عبي صوم ويم صوم 4 كنزازم سمون انتقري بتختلتي امنه كريستنا يكون بكاثوليك بفلاي اب اورثودوكسم اب كاثوليكم هو بفلي كاب زخبر بعلات حدا يسمون حمامات كمتي خلاتنا نفلطو بزينتاتنا ون ناغلصنا يصنحنا ኢየሱስ ክርስቶስ ምን ተደቅ ሰባት ክብል አምተ ዘገለጽ ካይ አንቶ ብንባብ ስለልገጽ ካይ በወግዕ ንገብሮም እንታን ደቅ ሰባት ካብታአትዮም ወዝነበሩ ኃጢአት ናይ ባርነት ኃጢአት ንኽወጹ ሰብ ኮይኑ ወይም ስጋ ለቢሱ ወይም ስጋ ተኸዲኑ መከራ ዝተቀበለሉ ንምዝካር ብጾም ብስግደትን ብጸሎትን ዝኽበር ሰሙን እዩ ናዚ ናይ መወዳእታ ድማ ትሕዝ ሒዝና ያለና ዓርብ ስቕለት እዩ ዓርብ ስቕለት ድማ ኢየሱስ ክርስቶስ ቶም ዞም ኩሎም መከራታት ክቅበል ድሕሪ ምጽናሕ ድሕሪ ናምህረን መከራታት ናተቀበለን ድሕሪ ምቕናዩ እታ ናይ መወዳእታ ዓርብ ድማ ዝተሰቀለሉ እዩ ኣብ ናይ መወዳእታ ዓርብ ማለት እዩ ስለዚ እዚ መዓልቲ እዚ ኩሎም ኣመንቲ ክርስትና ኣብ ቤተ ክርስቲያን ተረኺቦም ካብ ንጉሆስ ካብ ምሸት እስካዕቲ ስርዓት ዝዛዘም ማለት እዩ ብዝተፈላለዩ ስርዓታት ኣብቲ ቤተ ክርስቲያን እናተሰገደ እናተጸለየ ዝወዓለሉ መዓልቲ እዩ ብፍላይ ምስ ዓርብ ስቕለት ዝተፈላለዩ ብዙሕ ተዘክሮ ኣለ እዩ ስድራኻ ምስ መሓዘትካ ምስ ወለድኻ ኮይንካ ኣብ ቤተ ክርስቲያን ኮፍ ኢልካ ኣቕሽቲ ወይም ሊቃውንቲ ናይቲ ቤተ ክርስቲያን ብዝመርሕዎ ችራላይ ሰው እናተባለ እናተዘከረ እናተሰገደሉ ዝውዕል መዓልቲ እዩ ስለዚ ብተኸተልቲ እምነት ክርስትና بتعامل عوي بوتا عوي كبر زوهو بعلي قويتنا مدحيتنا يسوع كريستوس من أنت لا أنا يلو زخافوا الواقع زين مذكر دمان إحنا ون حدا مع استفعل عليه بس من صولة قنينة عارف صولة دما مول معالته بس من أب صولة أب سجدة زو على المعالتي نذكر اللي إثيوبيا أرثوذكس تهادو بيت كريستيان شوعتات ماماتيوم زلوا كابتوم شوعته زي عبي صوم زبال ويدما صوم 4 زبال بتلمدو تزعبي صوميو زي دما غويتانا مدحنا يسوع كريستوس كاب قدس دنگل مريم تولديو كاب سماي سمات وريدو كاب قدس دنگل مريم توليدو سب كوينو نعنا نكدحن سبات زغبرو بزيك حطيات كل سب سرحو سرح سريحو امهيرو يو ناتنا بجا خوينو كساب سغلتا بص مسقل اب قرانيو تسقيلو مالتيو سلازي ازي كنحسب كلنا انتي مالتيو حجي نحنا سبات كاب انسات زفلينا حدا امنتينا سب بايزوي سب زبل قال سب مالت شوعته مالت نتخون شوعته مالت كع اب بحريات سغانا اب بحريات نفس زتمدبيو توم بحريات سغا زبحالو 4 بحريات سغا يوم بحريات سغا سب مخانو زرخو مابز مدري مالتيو كاب نفاس كاب حوي كاب ماي كاب حمد كم تسرح زيهم بحريات السقايهم زوم ثلاثه بحريات نفس زبحالو دما سب لباوي يو لباميو مالتيو نبابيو تزارابيو مالتيو كاو هياو مالت سبب زمدريزي سقاو خموت يخيليو نفسو كن هياويتيا وي دما زلالماويتيا مالتيو سلازي سب كاب كالوت كافتم غوزان زفليلو مخنات نتايو زلالماوي مالتيو سلازي زلالم نخنبر تاخ غبرالو ابز مدري كلتيوم يغواتتو نديم تناي سغاوي هيوتنا زوم 4 زبلنا يومنا توم سلسته ننوينتم يغواتتيوم ግን ክልቲኦም አታሪቁ አምላኹ حدث سريحو كبلع سب ያው መጽሐፍ ቅዱስም ብላ በሃፈ ገጽ ከይዝብሎ ሰሪሕካ ጽዒርካ ግዒርካ ብላ ይዝብሎ እዚ ንክገብር ድማ አምላኹ ክኽብር ክኽእል ኣለዎ ማለት እዩ ክጽሊ ክኽእል ኣለዎ ኩሎም ሕግጋት ክፍጽም ኣለዎ ሰብ ምዃኑ ዝረኽቦ በህገ ልቦናውን ኣሎቲ አፍተናይ ኦሪት ጊዜውን ዝተገለጹ ኣለው ግበራይ ትግበር ብዝብል ድሕሪኡ ብብሉይ ካው በሐዲስ እውን መጽሐፍ ቅዱስ ዘቀመጠልና ነገር ኣሎ ንሶም ሒዝና ክንኸይድ እዩ ታሽሙ መጽሐፍ ቅዱስ ፈቅደልና ማለት እዩ ስለዚህ ስለ ሰላም ክንሰርሕ ክንኽእል ኣለና ስለ ሰላም ሙጋዕ ቀሊል እዩ ግን ስለ ሰላም ዝሰርሕ እዩ ብዙሕ ዘይልና ስለዚህ ስለ ሰላም ክንሰርሕ ክንኽእል ኣለና አማኒት ክርስቲያን ዝኾነ ማለት እዩ ስለ ፍቅሪውን ካብ ሙጋዕ ንላዕሊ ፍቅሪ ብተግባር ክነብር ክኽእል ኣለዎ ሰብአዊ ባህሪኡ ሰብ ምዃኑ ኣብዚ ምድሪ ከም ጉዝ ጥራሕ ሰኢሉ አግበስቢሱ ዝረኾ በልዑሰቲ ወይ ገለይሉ ዝኽነብር ዘይኾነስ ዘለዓለም ከም ዝነብር እንደሐሰበ እንደአመነ ኣብ ዙርያውን ዘለው ሰባት ክረድእ ማለት እዩ እቲ መንፈሳዊ ህይወት ክቅጽል እዩ እቲ ቀንዲ እቲ መንፈሳዊ ህይወት ስለዚህ ሕማማት እዚ ድሕሪ ሕማም ምትንሳ ኣለዎ ማለት
ዝብል ምስክር እዩ ኩል ግዜ በባዓመቱ ንሕና እንታይ እዩ ሕማም ኣሎ ድሕሪ ሕማም ግን ትንሳኤ ኣሎ ምትሳእ ኣሎ ማለት እዩ ስለዚ ንሱ ንሓሰበ እዩ እቲ ክርስቲያን እዚ ዘኽብር ዘሎ ማለት እዩ ጽቡቕ ምናልባት ብዛዕባ እዚ ሓደ ናይ ሃይማኖት ኣቦሎ ብዛዕባ ሓደ ቃል መጠይቅ ጌርና ሎም ዝነበርና ካብኡ ዝወሰድናዮ ሓደ ድምፂ ኣሎ እሱ ሰሚዕና ንመለስ ሞ ክንቕፅል ኢና ክቡራት ተመልከትና እውን ምሳና ፅንሑ ጽቡቕ እንታይ እዩ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ መከራን ሞትን ዝተቀበለሉ ንደቂ ሰባት ካሕሳ ዝፈጸመሉ ወዲ ሰብ ድማ ካብ ሞት ናብ ህይወት ካብ መከራ ናብ ሰላም ናብ ሓጎስ ናይ ዘለዓለሚ ናብ ዘለዓለማዊ ሓጎስን ህይወትን ዝተሳገረሉ መንገዲ እዩ ሕማማት ማለት ኣብ ምክትታል እዋናዊ ዛዕባኹም ትርከቡ ክቡራት ተኸታተልቲ ሕዝውን ምሳና ጽንሑ ኣራይ ሕዝቡን ተመሊስና ኣለና ክቡራት ተመልከትና ምናልባት ቅድም ኢሎም ተመቦውን ዘውዕዎ ዝነበሩ ኣብ ሰሙነ ሕማማት ዝተፈላለዩ ስርዓታት እዮም ዝኽበሩ ብፍላይ ምስ ሃይማኖታዊ ስርዓታት ናይቲ ሰሙነ ሕማማት ዝምልከት ብሕልፊ ከዓ ግብሪ ሕማማት ዝበሃል ኣብቲ ሰሙነ ሕማማት ጥራሕ ዝንበብ መፅሓፍ ኣሎ ምናልባት ኣብ ለይ ሞያ ኣትየከ ይኾን ጥራሕ ኢለ ከይኾን ምናልባት ሰሙነ ግብሪ ሕማማት ዝበሃል ስለዚ እዚ ግብሪ ሕማማት ዝበሃል ባይዞ ኣብ ሕማማት ዘይንበብ መፅሓፍ የለን ኩሎም መፅሓፍቲ ናይ ምሳሌያዊ ይኹን እዞም ዋና ናይ ቤተ ክርስቲያን መፅሓፍቲ ዝበሃሉ ኣብ ሰሙነ ሕማማት እናተነበቡ እናተተርጎመ ስብከት ወይም ትምህርቲ እናተዋሃበ እዩ ዝቕኒ እቲ ግብሪ ሕማማት ከዓ ብዋናነት ኣብ ሰሙን እዚ ካብ ዝትርጎሙን ካብ ዝንበቡን መፅሓፍቲ ሓደ እዩ እዚ ግብሪ ሕማማት ማለት ብመራሕቲ ሃይማኖት እናተነበበ ባቕሽቲ ብዲያቆናት እቲ ኣማኒ እናተመርሐ እቲ ጭራላይ ሲሆን ዝብል ናይ ስግደት ስርዓታት እውን ዝፍጸም ካብዚ እናተልዓለ ብዙ እናተመርሐ ምዃኑ ኩላትና ከም ንፈልጦ እዩ ብፍላይ ካብ ኣብቲ ሕማማት እዩ ካብ ምግብን ካብ መስተን ዓርስኻ ምርሓቕ ኣሎ እሱ እቲ ሃይማኖታዊ ዝእዝዝኦ እዩ እዚ ጥራሕ ግን ኣይኮነን ካብ ፍትወተ ስጋ ወይም ካብ ምስ መሓዛኻ ብፍቕሪ ብሓድነት ብሰላም ምንባር ሓደ ካብቶም ኣስተምህሮታት ሓደ እዩ ምክንያቱ ኣብ ውሽጥኻ ፀገም እናሃለየ ውሽጥኻ ዝኽርኩሕካ ወይም ካሊእ ነገር ክፍኣት እናሓሰብካ ወይም ክፍኣት እናፈፀምካ ይጾም ኣለኹ ትብል ተኾይንካ ትሰግድ ተኾይንካ ብዙሕ ትርጉም ዘህዎ ኣይኮነን ስለዚ ካብ ምግብን መስተን ዓርስኻ ምርሓቕ ሓደ ነገር ኮይኑ እቲ ምፅላይ ምስጋድ ካሊእ ነገር ኮይኑ ግን ኣብ ውሽጥኻ ድማ ምስ ዘለካ መሳርሕቲ ምስ መሓዛ ምስ ቤተሰብ ምስ ኩሉ ሰብ ብፍቕሪ ብሓድነት ከም ትቕድም ኢልካ ትገልጾ ዝነበርካ ምንባር ድማ መሰረታዊ ጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ካብ ዘምሃሮም ትምህርትታት ሓደ እዩ ብፍላይ ዓርቢ ስቕለት ዘሎ መንፈሳዊ ስራሕታት ወይ መንፈሳዊ ተግባራት ንኹላትና መንፈሳዊ ዕግበት ዝፈጥር እዩ ዓርቢ ስቕለት ኣብ ቤተ ክርስቲያን ውዒልካ እናሰገድካ ምስ ቤተሰብካ ውዒልካ ናብ ገዛኻ ትምለስ ተለኻ ዘሎ መንፈሳዊ ዕግበት ፍሉጥ እዩ ስለዚ እዚ እቲ መንፈሳዊ ዕግበት መድሓኒትና ጎይታና ኢየሱስ ክርስቶስ እውን ክቕበለና ሙሉእ ክኾን ምእንታን ካብ ውሽጢ እውን ዝተለዓለ ክኾን ኣለዎ ንዝተፀገመ ካኻ ዝገደደ ናርአኻ ስኻ ዝሐሸ ነገር እናገበርካ ወይም ከዓ ካሊእ ጎረቤትካ ከዓ ፀይሙ ውዒሉ እንደገና ፀይሙ እውን ዝሓድር ተኾይኑ ዝኸፍአ ተኾይኑ እዚ እውን ብጎይታና ዝተምሃርናዮ ካብ ጎይታና ዝወሰድናዮ ምእንታና ኢሉ ዝኸፈሎ ዋጋ ንዓና ከምህር ስለ ዝኾነ ማለት እዩ ትሕትና ዝበሃል ኣሎ ከዚ ሓሙስ ፅግቦ ከምቲ ኩላትና ንፈልጦ እቶም ጳጳሳት ይኹኑ ሊቃውንቲ ኣብ ትሕቲኦም ዘሎ ተምሃሪኦም ናብ ትሕቲኦም ዘሎ ኣማኒኦም ትሕቲሎም እግሪ ምሕፃብ ዘምሃሩሉ ሕፅበተ ሓሙስ ዝበሃል ማለት እዩ ሓሙስ ሕፅበተ እግሪ ይካይዱ ሕፅበተ ስለዚ እዚ እንታይ እዩ ትሕትና እዮም ሂሩና ፍቕሪ እዮም ሂሩና ምትሕልላ እዮም ሂሩና የቕረ ባህልነት እዮም ሂሩና ስለዚ ታት ኣብቶም በዓላት
كنخبر كلنا كنحاسبهم من كنتكبرهم من زلنا زعباتات مخانو من ملعل دليه تخكل صبا الله تخكل خمس زبل كي خا بصلوت بفلاي غزي 3 ساعات غزي 6 ساعات غزي تساعتنا تبهال بساعات እና ተፈላለዩ ጾሎት ዝካየድ ኣብቲ ቤተ ክርስቲያን ሕማማት ብዙሕ ግዜ ዘኽብር ሰብቶም ሰዓታት ፈልዩ ክፈልጦም ይኽእል እዩ ኣብ ውሽጢ እዚ ዝጽለዩ ካብ ተፈላለዩ ዓይነት ጸሎታት ይጽለዩ ካብ ዳዊት መዝሙረ ዳዊት ጀሚርካ ካልኦት ውን ጸሎታት ይካየዱ እዮም ኣብቲ ቤተ ክርስቲያን ዝንበብ መጽሓፉን ከም ትፈልጦ ኣብ ዝተፈላለዩ ኣብያተ ክርስቲያናት ሰብ ብዝተፈላለየ መልክዑ ንጹህ ማይ እናሓዘ ኸይዱ ከፊቱ ኣውዒሉ ገለ ምሕጻቡን ተለመደ እዩ ምክንያቱም ብዙሕ መጽሓፍ እዩ ዝንበብ ዝውዕል ኣብ ውሽጢ እዚ ብዙሕ በረኻት ትረክብ ኣው ኸድካ እንደውም አይደክምን ሰብ ምክንያቱም ቶም መንፈሳዊ ሰምዖም ነገራት አለው ይሰግድ እዩ ይጽልዩ እቲ መንፈሳዊ በረኸት ምስኡ ምስ ስለዘሎ ኣብ ካሊ ኣብ ደገ ከም ክውዕል ተትብል ኣይትውዕል ንኻት ከጠሜካ እዩ ግን ኣብቲ ቤተ ክርስቲያን ዘሎ በረኸት ጽቡቕ እዩ እዚ ሁሉ ዝግበር ዘሎ ግን እንታይ እዩ ድሕርሞት ስለዘሎ ህይወትና ሓሰብካ ጽቡቕ ነገር ንኽርከብ እዩ ኣምላኽካ ክትኽብር ከም ትቀድም ዝበልካዮ ሰናይ ነገራት ክትሰርሕ ማለት እዩ ሕዚ በደረጃ ሃገር ውን ድሕሪና ሰብ ናይ ሰብ ትርጉም ሰብ እንድሕር ዘኽብር ኮይኑ ሰብ ዓዱ ይኽብር እዩ ጎረባብቱ ይኽብር እዩ ኣብታ ዓዲ ዝነብሩ ሰባት ብምልኦም ይኽብር እዩ ብፍላይ ድማ እንድሕር ሓደ ኣማኒ ክርስቲያን ተኮይኑሲ ክርስቲያን ስለዝኾነሲ ዓሌታዊ ናይ ምዃን ታሽሙ የባህሪ ክህልዎ የብሉን ወይ ደሞ ካብ እንትና ተወሊዱ ዘርኢ ከምዚኦም ብሄሮም ከምዚ ግዛዕ ክበሃል የብሉን እዚ ምክንያቱም ክርስትና እዩ ዘኣምን ክርስትና ድማ ናይ ምድራዊ ጥራሕ ዘይኾነስ ሰማያዊ ረብሓ ዘለዎ ምስቲ ምዃኑ ኩሉ ሰብ ብኣምሳለ ኢየሱስ ክርስቶስ ወይ ድማ ብፈጣሪ ኣምሳል ዝተፈጠረ ብምሉኡ ሓውካ እዩ ናትካ እዩ ስለዚ ቅንዕና ክህሉ ኣለዎ ምትሕግጋዝ ምትሕላይ ዝብሉ ነገሩ ቀጻሊ ርእሲ ስለናኣቶ ክህሉ ክኽእል ኣለዎ እዚ በዝምልከት ተከታተልና እንመለስ መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ የሰው ልጆችን ስጋ ለብሶ መታመሙን መገረፉን መራቡን መጠማቱን መሰደዱን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ናይ ደቅ ሰባት ስጋ ለቢሱ ከም ዝሐመመ ከም ዝተወቅዐ ከም ዝጠመየ ከም ዝጸመአ ከም ዝተሰደደ ብሓፈሻ ንክብር ደቅ ሰባት እንትብል ንሱ በጃ ደቅ ሰባት ኮይኑ እሱ ሕማምናን ጸገምናን ተሸከመ ይብል ነብይ ኢሳያስ ስለዚ ሕማምና ዝሐመመሉ ሰሙን ስለዝኾነ ቤተ ክርስቲያንና ሰሙን ሕማማት ናይ መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ምሕማሙ ምድማዩ ምጉኡ በጃ ደቅ ሰባት እንትብል መከራ ምቕባሉ ብጽፍዒት ብርግጽት ከም ዝተወቅዐ ናይ እሾኽ ኣኽሊል ምድፍኡ ክሳብ ሞት ዘብጽሖ መከራ ኩሉ ምቕባሉ እናሓስበሉ ሰሙን እዩ እዚ እዋን ሰሙን ሕማማት ማለት እዋናዊ ዛዕባና ይቅጽለሎ ምስ እዚ ተኣሳሲሩ ድማ በዓል ፋሲካ ወይ ድማ ትንሳኤን ባህሊ ምትሕጋዝን ዝብል ሳልሳይ ናይ መወዳእታን አጀንዳና እዩ ሕዝውን ምሳና ጽንሑ በዓል ፋሲካ ክበሃል ከሎ ኩሉ ሰብ ማለት ካብ አከዳድኑ ጀሚርካ ንኣመጋግባ ክኾን ይኽእል እዩ ነቲ በዓል ዘድልዮም ዝበሃሉ ኮታስ ብዙሕ ነገር ዝካየደሉ እዩ ብፍላይ ድማ ትንሳኤ ድማ ዝዓበየ ማለት ናይ ታሕጓስ መዓልቲ እዩ ምክንያቱም ዝቅድም ክብል ክንገልጾ ዝነበርና ሕማማት መከራ ስቕለት ናዕና ክብል ኢየሱስ ክርስቶስ ንሱ ቆሲሉ ናትና ቁስሊ ከድሕን ንሱ ደሚው ናትና ደም ከድሕን ንሱ ተሰቂሉ ናትና ስቅላት ከድሕን እዩ ንሱ ሁሉ ገብር ነይሩና ኣብቲ ሁሉ ዝነበረ ሓዘን ብፍላይ ኣብ ሕማማት ማለት ሰሓቅ ተሓጓስ ገለ ኣይነበረን ከምቲ ቅድም ክብል ክንገልጾ ዝጸናሕና ብሓዘንና በብኽያት እዩ ክጽለይ ክስገድ ጸኒሑ ስለዚ ትንሳኤ ማለት ወይ ድማ ፋሲካት ናይ መወዳእታት ናይ ተሓጓስ እዩ ማለት ኢየሱስ ክርስቶስ ተላዒሉ እዩ ዝብል ወተንሳ እግዚአብሔር ከመዘን ቃህምናም ዝብል ልክ ካብ ድቃስካ ከም ትነቅሕ እዩ እግዚአብሔር ተንሲኡ ተባሂሉ ኣብ ቤተ ክርስቲያን ብስራት ተበሲሩ ድሕሪኡ ኣብ ገዛውቲ ዝተፈላለዩ ድግሳት ኣለው እዚቲ በዓል ናይ በዓል ፋሲካ እንታይነቱ ዝመስል እዩ ናክትቕጽለሉ ትኽእል ኢኻ ኣራይዋ ክልክ ሓገቻም ተቀድም ኢልካል ወልካይ በዓል ፋሲካ ክበሃል ከሎ በዓል ሓጎስ በዓል ደስታ ኢሎም እዮም ዝገልጽዎ ቶም ሊቃውንቲ ሃይማኖት እውን እዚ እንታይ ማለት እዩ እቲ ሰሙን ሕማማት ቅድሚኦም ዝነበሩ ናይ ጸማተ መዓልታትን ወዲና ዓርብ ስቕለት ሓሊፍና ቀዳም ስዑር ሓሊፍና ካብኡ ናብ ሰንበት ትንሳኤ ክንሰግር ከለና ዝርከብ በዓል እዩ እዚ ጌታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ከም ትልወናዮ ሰሙን ሕማማት ዝኹሎም መከራታት ተቀቢሉ እዩ ቶም ዝተቀበሎም መከራታት ኣብ ልዕሊኡ ዝተፈጸሙ ግፍዕታት ምእንቲ ድሕነት ደቂ ሰባት እዩ ደቂ ሰባት ንእገለ ዘይባሃለስ ሰብ ንዝኾነ ኩሉ ድሕነት ክብል ዝተቀበሎ መከራ እዩ ስለዚ ድሕርዚ ጌታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቂሉ መከራ ተቀቢሉ ስጉኡን ነፍሱን ምስተፈላለያ
ተቀቢሩ ግን ሞት ስዒሩ ድማ ተንሲኡ ስለዚ ትንሰአ ዘይድኽበር ዘሎ በዓል እቲ ዝነበረ ናይ ሞት ጸልማት ግዜታት ተሳዒሩ ናብ ሓጎስ ናብ ደስታን ተሰጋገርናልና ዝብል እዩ ነዚ መግለጽ ድማ እቲ ኣማናይ ኩሉ ካብ ዝተፈላለዩ ካብ ንእሽተይ ነገር ክሳብ ዓብይ ዝተፈላለዩ ምድላዋት ይገብር እዩ ካብ همتلولكايو كابكدادنا فت معالت سو صعدا يزخدن صعدا تخادينو دما بعال حقوسو سو ناي على مثال يالو እዩ صعدا زخدنو ምክንያት ስለዚህ صعدا تخادينو ኣብ ቤተ ክርስቲያን ሓዲሩ ካፍርቅ ለይቲ እቲ ቅዳሴ ምስተፈጸመ ድማ ናብ ከጹ ተመሊሱ እቲ ጸይሙሉ ዝነበረ خلت معالت طليقو صنحلو እዮም ካብ ዓርብ ጀሚሮም ጾምን ጸሎትን ስግደትን مخفال اخفيلهم يغنيو سلقنيون مصيم زسعرلو شعو እዩ አፋቶም ዝምስስሉ አፈም በመግቢ ዝጀምሩሉ ማለት ስለዚህ እዚ በዓል ብዝተፈላለዩ ምክንያታት ብዝተፈላለዩ ስርዓታት ይጽበር በመላዕ ምስታይ ጥራሕውን ኣይኮነን ንክፍጸም ክፍጸሙ ጸንሑ ሃይማኖታዊ ክብርታት ከም ዘለው ኮይኖም ጾም ጸሎት ስግደት ከም ዘለው ኮይኖም መዛዘም ረኺቦም ሳቶም ብድሕሪኡ after በዓል ድማ ዝተፈላለዩ ስርዓታት ምስ ልምድውን ጎይታናውን መድኃኒትና በዘምሃረና ማለት ይምትሕግጋዝ ካብ ዘለካ ተኻፊልካ ምንባር እዚ ክባል ከሎ ሓደ ዘለዎ ጎረቤትና በልዐ ወይም ዝፈልሕ ጸብሒ ወይም ድማ ዝስራሕ ምግቢ ጎረቤቱ ዘይውሉ ተኾይኑ ናሸተቶ ክሐልፍ ዘይኮነስ እቲ ዘለዎ ንዘይውሉ አካፊሉ ክሐልፍ ከም ዘለዎ የምሪ ቤተክርስቲያን ተምህርያ ሊቃውንት ቤተክርስቲያን የምሩ እዮም ተሓደ ተግይጽ ተሓደ ዝሐሸ مناورو تحد زحشه خداون تخدن كله اتخالي كسن كعرق زي كونس كابزلو تخافيلو لخنبر ركاو كله تخفافيلو تحقيسو لخنبر زمهريو زي اب هايمانوت اب بيت كريستيان استمهارنا يو بنغراتين لا ابكالي عالماون بزح كمزي ليكل يخليو تم ممر هايمانوتون كمزلو بيت كريستيان ناي متحققاس ناي حاليوت فقري يقرب هلاينت زمهرت الليو سلازي بعالك بحال كلون نزوم تكبارات زياتهم مأنتي قويتانا مدحيتنا يسوع كريستوس نفوتينا نبل تخوينا مسانا مس نبر مس قربيتنا مس حاونا مس مسارحتنا بقولك كنفاتو نفكر لنا زي فوتينا مالت زي يقرلنا لنا مالت بون نقويتانا فوتينا لنا مالت يبقولك عيلهم يوم زقلصوا سلازي سبن اغزابي زفوتهم سرحتات تكبارات مفتصام ማለት ያብ ቅድም ሰውን ሰብዝ ፎትዮ ስራሕዩ ሰብዝ ጸሎ ስራሕ አሎ እሱን ዘይ መስራሕ እግዚአብሔር ውን በጽቡቅ ተግባርና በቅዱስ ተግባርና ይቀበልና ወይ የሚፈቶና ማለት ስለዚህ ካብ መፈለምቱ ምትሕግጋዝ ትሕትና ይቀረም ባህልን ዘመረ ቤተ ክርስቲያን ያ ስለዚህ እዚ ቅዱስ ተግባር ድማ ክሳብ ዝግቦ ተግባር ይዝብል ሓደ ትምህርት ለው ድሕሪ ጸኒሕካ ክትደግም ክትቀጽል ትኽእል ያገጭ መጀመሪያ ግን መልዕል ኮነ ከመንታን ናይም ሰሚዕና ንምጻሞ تمرسنا هالراقبنا كرات تملكتنا اتمت حققاز مرددا زمهرت بيت كريستيانية عالم يكونن عالمي مهرن متحقاز يمهرن عالم فتسمو نعين عي يزبل عالم انا يزبل فقرن متحققازن زمهره قويتانا مدحنا يسوع كريستوس سلام مسرته مدري قويتانا يسوع كريستوس بيت كريستيان ناي سلام عمدية ناي سلام مسارتية بيت كريستيان مالت ناي قدوسان ملائكت ناي قدوسان نبيات ناي قدوسان حواريات ناي قدوسان آباو غواኤ ማለት ናይና ቤተ ክርስቲያን ዘለና ቃለ እግዚአብሔር ዝተመስረተት ቅድስት ቤተ ክርስቲያን ሕሪቲ ቤተ ክርስቲያን ክርስቶሳዊት ቤተ ክርስቲያን አንቲት ቤተ ክርስቲያን አፋላላይ ዘይብላምበር አፋላላይ ዝፈልዩ ይኮነ እዚ ክነስተዑሎ ይግባል ስለዚህ ህዝበ ክርስቲያን ኩሉ በፍቅሪ በሓድነት ዝተጻለ እንተልዩ ድማ ይቅረ ተባሂሉ ተፋቂሩ ጎረቤትን ጎረቤት ሓውና ሓው ኩሉ ሓውና ሓው ተፋቂሩ ንኸኽብሮ እዚ እዩ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፍቃድን ትእዛዝን ቃልን أمكتتال واناوي زعباكم تركبوا حزون مسانا صنحو قدم كبل زوما بو كم زبلوا او تي متحققاز ناي نسخاون قدمنا العلكاين يركا سواوي بحري وسبسب مخانو طرح
ابزورياو نزلو سبات زحلي زحجز قدم خمس بايزوي انساتون تحلاليوم اندحر اخي فلاي سب دما تخون كاون لعلي كوسك لالو مالتيو سب ناي كلته بفلاي اماني مالتي اماني اندحر كوينو امنت وي هايمانوت سي ناي كلته نغرات دمرو صيتيو بامنت سئلو زامنو امنت الله كاو خعب تكبار تكبروم نغرات الله مالتيو نزيوني وفتي ناي አሰርቱ ቃላተ ኦሩት ውሽጢ ግበር አይተግበር ዝባሃል ነገር አለ ግበር ዝብላለው አይተግበር ዝብላለው ዳርጋ መብዛሕቲኦም አይተግበር ዝብልዮም ማለት አይትስረቅ አይትሐሱ አይትዘሙ ስማ አምላኽካ በኸንቱ አይታልዕል ገለ ቶም ዝበዝሑ ቶም አይተግበር ዝብልዮም ማለት ሰብ ስለዝኾንካ ተዝግበርን ዘይግበርን ፈሊኻ መኻድ ማለት እዩና ካፍቶም ሰናይ ነገራት ዝባሃሉ ድማ ካፍቶም ግበር ዝብሉ አቡኻና ደኻን ተኽብር ሰንበት አኽብር ይብል እዚኦም ኩሎም እዮምና ሶ ወለድኻ ተኽብር ኢኻ ጎረባብትኻ ተኽብር ኢኻ ببهالي وندحريخا بعدنا سيتي قلع عقاب هصانتو تهانيصو زعبيسي حدا نسو بيتسوي يخبري ولدو يخبر حاتو يخبر عبيتي حاتو غربابتي يخبر حزبي يخبر ناب بيت تمرت تخيدون ممهرانو يخبر ممهران ناي اكاديميك ساينس كون يخلو ناي منفساوي ممهران كون يخلو خمنا بلي زعبي زقل عزي خمو بسنه مغبار تهانيصو زعبي قلع عدما ندحريخايو مسعبي صبو سنه البونا يزهلو طنكرا سنه البونا يزهلو بفتنا بلا يخونن زودق عينت ايكونن زخون خاو خاعتي مخبار زبل نجر نمعلخا مخبار مالتيو سب مخبار مالتسي سب نديخا تخبر زلخا تخا عسب سلازخونكا كباخا خا تجلخا تخا عسب سلازخونكا كباخا خا تجمر ناتكا خبري تخبريخا ناتكا خبري تخبر كلخا حماقات نجرات كاب زي مسرح سب زصلኦም ከምታ አንቶይስ ገለጽካዮ ሰብ ጸልኦም ማለት እግዚአብሔር ጸልኦም ማለት እዩ ሰብ ክንብል ከለናት ኣብዝ ሓሰብ ማለት እዩ ኣብዝ ሓሰብ ዝስማዕምዕሎም ነገራት ኣለው ጽቡቃት ኢሉ ዝሕዞም ከም ማሕበረሰብ ኣለው ሕዚ ኣብ ዓድና እንድሕር ኢኻስ ቆልዓኻ ዓቢ ከሎስ ጎረባብቲ ወለዲ ናይ ማለት ናይ ሕዚ ኣነ እንትኾይነስ ናይ ኣቦይ ዓርኽቲ ብቆልዕነተይ ጥፋትና ጥፋእ ክሱ ኢሎም ኣይሓልፉን እዮም يقصعنيهم يمخرونيهم يمعدونيهم ابن مالت سي ناي غلبت تطقيمهم ون كمخروني يخلو مالتيو افتي وان حزس ولاديو خمزي ودي خمزي لكم لا يبلنيو زي حزن ناطفه يمصلو ابزيناتنا ولدنا زي كنا معبلو زغبئنا نغريو قلعا خا قلعنتو جميلكا خا هانيصكا تعبيو بهاجر درجه حز زلنايو كنتات اندحريخا ማለት ዝኾነ ጋብ ዝፈጠርና ይመስላል ግብረ ገብነት ማለት እዩ ዚ ሰባታ ምኽባር ዓድኻ ምኽባር ዝሓስከዩ ነገር ሃይማኖት ክኾን ይኽእል ያ ምኽባር ጽቡቕ ነገር ምኽባር ካው ዓዲ ዚኦም ኩሎም ተጠራቂሞም ዓዲ የማዕብሉ ማለት እዩ ዓዲ ብስራሕ ክትምዕብል ብኢኮኖሚ ክትምዕብል ናይ ስራሕ ባህሊ ክትምዕብርዮም ዝሕግዙና ምስዚ ተተሓሒዙ እቲ ናይ ሰዋዊ ባህሪው ናብ በዓል ክንመጽእ ከለና ብፍላይ ኣብ በዓላት ከባቢ ፎርጂድ ቅርሺ ሒዞም ዝወጹ ናብ ዕዳጋታት ኣለው ማለት ብዙሕ ናይ ዕዳጋ ልውውጥ ዝርከብ ኣብ በዓል ከባቢው ኩል ግዜ ወን ኮሰብ ዕዳጋ ኣለዩ ኩል ግዜ ግን ናይ በዓል ከባቢ ዕዳጋ ፍሊ ይብል እዩ ማለት ሰብ ካሊ ማዓልቲ ዘይገዝኦም ነገራት ኣብ በዓል ይገዝኡ እዩና ኣብ ውሽጢ እዚ ነዚ ተጠቂሞም ዝሰርቁ ኣለው بخالي أبهلا فورجيد كرشي حزيهم سلازي تي تملكتنا فورجيد كرشي زحازو سبات نخي شودوهم ويد ما نخيج بربروهم كتنقاو كخلالوهم مس مبرهاتي حاحزكا مبرهاتي تنقاق يدليو زخونه نجر اون غير كارسي خايو مدقاس አለው بفلا ቤተክርስቲያን حديرو ዝተመለሰሰብ ኣብ ጾም ኣብ ጸሎት ዝቀነየ ሰብ ድኻሚ ስምዑዩ ዝخونه መብራህቲ ክበሃል ከሎ ኤሌክትሪክ ማለት እዩ ምድጃ ክኾን ይኽእል እዩ ወይ ሙጎጎ ክኾን ይኽእል እዩ በኤሌክትሪክ ዝሰርሕ ኮታስ ኦን ገይሮም እንትን ሰበልዎ ይርስዕዎሞ ወይ ድቃስ ይወስዶም ስለዚ ዚዩን ከይጋጥም ኣብ በዓላት ብዙሕ ግዜ ናይ እሳት ናይ ሓዊ ሓደጋ ይበጽሕዮም ስለዚ ዚን ኸይህሉን ተመልከትና ጥንቃቄ ክገብሩ ኣለዎም ከምቲ ቀደም ክብል ክንገልጾ ዝነበርናት በዓል ከዓ ተሓጋጊዝካ ምኽባር ናይ ስነ ልቦና ታሽሙ ዕግበት ይበካዩ ባይዘወይ በይንኻ ካብ ትበልዕሲ ምስ ጎረባብ ተኻዲዩ ምስ ኩታስ ኣብ ዙርያኻ ምስ ዘለው ብኢኮኖሚ ኻባኻ ንስ ምስ ዝበሉሲ ተሓባእ ንዖም ሓጊዝካ ምብላዕ ማለትሲ ዝስምዕካ መንፈሳዊ ኩርዓት እውን ኣለዎ እዩ ሰዋዊ ባህሪ እውን ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ዝንወድ ዚን ተመልከትና ግምት ውሽጥ ንኸእቱ የዝብል ክትውስኸሉ ትኽእል ኢኻ ወጽ በኋላ ምናልባት ተመጀመሪያ ዘልዕልኻዮ ሓደ እቲ ምስ ኣብ ዕዳጋ ዝፍጠሩ ናይ ሕሰት ቅርሺ ወይም ብር ከይህሊ ስትንቃቕ ግቦር ዝግባእ ይደርሆ ይኹን በጊዕ ወይም ስጋ እውን ክትገዝእ ወይ ዝኾነ ኣቕሓ ክትገዝእ ክትለዋወጥ ከለኻ ዝግበር ናይ ምልዋጥ ዕዳጋ ጥዕና ዘለዎን ክኸውን ካሊእ ምትዕሽሻይ ከይህሊ ወይም የሕሶት ቅርሲ ከይህሊ
ምጥንቃቅ ከም ዘድሊ ግቡእ ጥንቃቐ ክግበር ከም ዘሎ ብዘይ ኣጋጣሚ ምግላጽ እንደሊ ካሊ በዓላት ክኽበሩ ከለው ክግበሩ ዝግቦም ጥንቃቐታት ከምቶም ዓዶ ዘልዕልካዮም ኣሎ ሓደ መጋግባ ሓካይም እውን ሰብ ሞያ ከም ዘምህርዎ ካብ ቅብኣት ካብ ዝተፈላለዩ በዝሒ ምግቢ ዘለዎ ርሒቑ ወይ ቀኒሱ ዝጸንሐ ሰብ ኣብ ኣውደ ዓመት ትኾን ተሎ ቅብኣት ዘለዎ ወይ ብዙሕ በዝሒ ዘለዎ ምግቢ ክወስድ ከሎ ዝተፈላለዩ ዓይነት ሓደጋታት ከጋጥም ይኽእል እዩ ስለዚ ሰብ ሞያ ጥራሕ ዝመኽርዎ ዘይኮነስ ኩላትና ጥዕናና ዝስማዕምዕና ምግቢ ብልክዕና ንክወስድ ከም ንግባእ ሓደ መልእኽትና እዩ ካሊእ ምስ ባርዕ ሓዊ ተተሓሒዙ ኣውደ ዓመት ዝበሃል ተሎ ሽምዓ መብራህ ኣሎ ብፍላይ ካብ ቤተክርስትያን ሰንበት ድማ ሽምዓ ኣሎ ጥዋፍ ኣሎ በሪሁ ዝሓድረሉ መዓልታት እዩ ስለዚ እቲ ሽምዓ ክውዳእ ከሎ ወይ መጋጣሚ ንፋስ ደፊኡ ወላው ካሊእ ክወድቕ ይኽእል ኣብዚ ኣጋጣሚ እዚ ካሊእ ባርዕ ሓዊ ተጓዳና ኣብ ናይ ሓጎስ መዓልቲ ከጋጥም ጥንቃቐ የድሊ ምስ ኤሌክትሪክ እውን ከምኡ ተደጋጋሚ ኤሌክትሪክ ለኩስካ ወይ ኤሌክትሪክ ኣብሪኻ ወሊዕኻ ክርስሳዕ ይኽእል እዩ ወይ ካብ ዓቕም ላዕሊ እቲ ኣከባቢታት ሙቐት ብምፍጣር ክተሓዝ ይኽእል እዩ ስለዚ ምስ ባርዕ ሓዊ ተተሓሒዙ ሓደጋ ከየስዕብ ጥንቃቐ ዘድልዮ ጉዳይ እዩ ካብዚ ተተሓሒዙ ምስ እዚ ተተሓሒዙ ድማ ካሊእ ኣብ ሕርዲ ዘጋጥም ኩነታት ኣሎ ቅድም ክብል ካብ ናይ ቀደም ታሪክ ትዝክር ኢኻ በጊዕ ገዚኦም ወይ ሓደ ሙክጠሊ ገዚኦም ወለድናስ ካብቲ ጠሊ ለዓቐብ ቆርበት ብኽባር ይሸጡ ነይሩ ይበሃል ነይሩ ከዚ ከምኡ ኣሎ ማለት ዘይኮነስ ግን ኣብ እዋን ሕርዲ ቆርበት ግቡእ ጥንቃቐ ክግበር ኣለዎ ብበዓል ሞያ ክሕረድ ክኽእል ኣለዎ ቆርበት ሸርፊ ወፃኢ ንምትራፍ ሸርፊ ወፃኢ ንምርካብ ዓብዪ ዋጋ ዘለዎ ንብረት እዩ ድሕሪ ሕርዲ ንሕና ስጋ ኢና ንምገብ ንሓርዶ ኣለና እቲ ዝሕረድ እንስሳ ግን ድማ እቲ ቆርበት ከዓ ብግቡእ እንድሕር ተሓሪዱ ብኻራት ዘይተበሲዑ ኣብ መዓልኡ ንኽውዕል እዚ እውን ምስ ተተሓሒዙ ግቡእ ኣታዊ ስለ ዝርከቦ ግቡእ ጥንቃቐ ክግበር ኣለዎን መባል እዩ ምናልባት ስኻ ክትዛዝሞ ርሑስ በዓል ክኾን ተመኒ ኣለኹ ትንሳኤከ ለኣመነ ብርሃነ ከፈኑ ዲቤና ይበሃል ትንሳኤኻ ንነኣምን ብርሃንካ ለኣኸልና ማለት እዩ ብርሃን ንኹላህና ኣብ ገዛውትና ብርሃን ንኽልእኸልና ተስፋ ንገብር ንሎሚ ናባኹም ሓሪናዮም ዝነበርና እዋናዊ ዛዕባታት ሰለስተ ዛዕባታት እዮም ኣፈጻጽማ 9 ኣዋርሕ ኣብያተ ዕዮ መንግስቲ ፌደራል ብዝምልከት ናይ መጀመርያ ዛዕባና እዩ ነይሩ ቅንያት ሰሙኑ ሕማማት ብዝምልከት ከዓ መበል ካልኣይና እዩ ምስኡ ተኣሳሲሩ ከዓ በዓል ፋሲካን ባህሊ ምትሕግጋዝና እንታይ ይመስል ንዝብል ንስኻትኩም እውን በብዘለኹም ንክትመያየጡሎም ንክትመኻኸሩሎም ንክትሓጋገዙ ተስፋ ንገብር ንሎሚ መሳርሕተይ ፍስሓ መብራቱ ከምኡ ድማ ኣነ ጌታቸው ኣለሙ ኣብ እዋናዊ ዛዕባ ተረኺብና ሓሳባት ክነካፍለኩም ፀኒሕና ፅቡቃት ነገራት ረኺብኩም ትኾኑ ኢልና ተስፋ ንገብር ሰናይ ግዜ ንክኾነልኩም ትምኒትና እዩ